علامہ اقبال قلندر لاہوری محسن پاکستان عاشق رسول حکیم الامت علامہ محمد اقبال فرمیندن کہ بیاں میں نکتۂ توحید تو آ سکتا ہے، تیرا دماغ بت خانہ ہو تو کیا کہیے۔ جہاں میں بندۂ حر کے مشاہدات ہیں کیا، تیری نگاہ، ایندی ایکو ختم کر ݙیوو۔ علامہ اقبال اکھیندے، جہاں میں بندۂ حر کے مشاہدات ہیں کیا، تیری نگاہ غلامانہ ہو تو کیا کہیے۔ مقام فقر، بالکل ختم کر ݙے، بالکل ہی تھوڑی جیہی وی نہ ہووے۔ ہاں، جیڑھے سریلی مولوی جو کن تے ہتھ رکھدے، آپاں ڳالھ سمجھاوݨی ہے، صاف سمجھ آوݨی چاہیدی ہے بس۔ علامہ اقبال اکھیندے، مقام فقر ہے کتنا بلند شاہی سے، روش کسی کی گدایانہ ہو تو کیا کہیے۔ علامہ اقبال اکھیندے، حق ڳالھ تاں تھی سڳدی ہے، عمران خان دے خلاف ڳالھ وی تھی سڳدی ہے، زرداری دے خلاف وی ڳالھ تھی سڳدی ہے، نواز شریف دی ڳالھ وی تھی سڳدی ہے خلاف۔ حق ڳالھ رسول اللہ دے دین دی تھی سڳدی ہے، امریکہ دے خلاف وی ڳالھ تھی سڳدی ہے، مودی دے خلاف وی ڳالھ تھی سڳدی ہے۔ لیکن علامہ اقبال اکھیندے بھئی تیرے دماغ وچ جو بت خانے وڑے پئن، ایندے وچ ساݙا قصور تاں نہیں نا۔ ارے بیاں میں نکتۂ توحید تو آ سکتا ہے۔ ارے تیرا تبدیلی والا کیڑا کینی مرا، قصور ساݙا تاں کینی نا۔ او تاں ہݨ توں لبیک دیاں محفلاں وچ آیا کر، ڳیا کر، سپرے لبیک دی تھیسی، مر ویسی آپے انشاءاللہ۔ تے اقبال اکھیندے، بیاں میں نکتۂ توحید تو آ سکتا ہے، تیرا دماغ، ارے تیرا دماغ دے وچ جیڑھے بت خانے وڑے پئن نا، عمران خان دی محبت، زرداری دی محبت، نواز شریف دی محبت، پہلے ایں محبت کوں کڈھݨا پوسی، ایں دماغ دے دل دے وچ رسول اللہ دا پیار سٹݨا پوسی۔ کہیں عاشق کول امیر المجاہدین علامہ خادم حسین رضوی دے دروازے تے ونڄݨا پوسی، علامہ خادم حسین رضوی دے گھر آلیاں کول ونڄݨا پوسی، حافظ سعد بن خادم حسین رضوی دے نال ٻاہوݨا پوسی۔ او آہدے جے ویلے نال ٻاہسیں ول نبی دا عشق وی آ ویسی، محبت مصطفیٰ جے ویلے ایݙے وی آ ڳئی، ایݙے وی آ ڳئی، ول عمران دے خلاف ڳالھ وی تھی ویسی۔ اقبال اکھیندے جیڑھے ویلے تک محبت کینی حضور دی، اوں ویلے تک، جے ویلے تک وڑائی عمران خان کھڑے، ساݙے دا قصور کینی نا، او تے عمران دا ہے۔ بیاں میں نکتۂ توحید تو آ سکتا ہے، تیرا دماغ بت خانہ ہو تو کیا کہیے، جہاں میں بندۂ حر کے مشاہدات ہیں کیا۔ علامہ اقبال اکھیندے، حضور دے غلام دے پوری دنیا دے وچ کیا عزت تے کیا مقام، کیا وقار ہے۔ آہدے تے کیویں ݙسوں اساں؟ اگر تیں ݙیکھݨے تاں علامہ خادم حسین رضوی دی زندگی ݙیکھ گھن، اے ہݨے گزری ہے۔ اے تاں ہݨ دی مثال ہے نا، اساں زیادہ پچھوں دی ڳالھ نہیں کریندے۔ او آہدے جہاں میں بندۂ حر کے مشاہدات ہیں کیا؟ او آہدے ایں جہان دے وچ رسول اللہ دے غلاماں دی عزت کیا ہے، او ݙیکھݨی ہووے تاں خادم حسین رضوی کوں ݙیکھ گھنے۔ لیکن علامہ اقبال اکھیندے تیݙی نگاہ غلامانہ، او تیݙی نگاہ جیڑھی ہے، تیݙی سوچ جیڑھی ہے، امریکہ دی غلام ہے، تاں اساں تاں کجھ نہیں کر سڳدے۔ تیکوں خادم حسین رضوی عاشق نظر نہیں آندا، تیکوں عمران خان نظر آندے، تیکوں زرداری نظر آندے، نواز شریف نظر آندے، دنیا دے بدمعاش، وݙیرے، سردار، کمینے نظر آندن، محمد عربی دے غلام تیکوں عاشق نظر نہیں آندے۔ او آہدے تیݙی نگاہ غلامانہ ہے، اساں تاں کجھ نہیں کر سڳدے۔ اڳوں اکھیندے مقام فقر ہے کتنا بلند شاہی سے۔ او آہدے جیڑھے حضور دے غلام ہن نا فقیر، او آہدے اے جیڑھے دنیا دی بادشاہواں ہن نا بادشاہیاں، انہاں ساریاں بادشاہواں کنوں سب توں وݙی بادشاہی محمد عربی دی غلامی ہے۔